جو سلسلو جاري آهي، ٺٽو مان اوهان کي اپڊيٽ ڏينداسين، ٺٽو پوليس جون منشيات فروشن خلاف ڪارروايون جاري آهن، گهارو ڀرسان سي آء اي پوليس جو ڪار تي ڇاپو، وڏي مقدار ۾ منشيات هٿ. هڪ منشيات فروش گرفتار، ڪيس داخل، انهي سلسلي ۾ ايس ايس پي ٺٽو جي هدايتن تي C I A incharge police Mumtaz Ali Brohi جي اڳواڻي ۾ گهارو ڀرسان ڪامياب ڪارروائي ڪندي Alto car number B Y N 484 ۾ گٽڪو مائو سپلائي ڪرڻ جي ڪوشش ناڪام بڻائيندي هڪ جوابدار رابيل علي ٻرڙو کي گرفتار ڪري ورتو آهي. پوليس الٽو ڪار کي تحويل ۾ وٺي 153 ڪلو گٽڪا مٽيريل ۽ 500 گٽڪا ماوا جا پيڪيٽ هٿ ڪري جوابدارن خلاف گهارو ٿاڻي تي گٽڪا ايڪٽ تحت ڪيس داخل ڪري ورتو آهي.